soya caaw fadhi ma yaal soya caaw fadhi ma jira soya farxadda adduunka idiin wadaan soya idin dhalay reexil guntadow reer markaatiga noolow idin dhalay soya waxaan idiin wadaa farxaddii adduunka idiin wadaa lugta ku riixa farxaddii adduunkan idiin wadaa god aan kusoo ogaaday god waa soo mayd garaacaan ku yidhi nimankii nabadii nololaha caawo god aan kusoo ogaaday soya taariikh weeye tan waa taariikh caawa dhacday waxay taariikhdu xusi doontaa ninkan la yiraahdo black ninka la yiraahdo iyo waxay taariikhdu xusi doontaa ninka la yiraahdo sarensor ay taariikhdu xusi doontaa soya ku dhufta lugta ku riixa caawa way dhaafta lugta ku riixa guushii nabadiyo nolol godan kusoo ogaado god axmed madoobe anoo niyadda ka wato ilaahaygu ogaa oo qalbiga ka wata because dad isla soo shaqeeyaan aniga axmed madoobe hal gruuban ka wada tirsanan bay dhabo shirkii soodarena waa isla joogin saaxiibkii wey kii ii sheeg soodare oo adi sababo ka dhacayna waa isla joogin kii ceel dhowreedna waa isla joogna hal gruuban ka wada tirsanan anigu hadda halkan ka magacaabi maayo axmed madoobe ninkii siyaasadda kusoo daray aanay isaguba saaxiib la ahayn soo yaaca lugta ku riixa axmed madoobe guddoomiyaha baarlamaanka waa sii hor dhacayaa weliba godaan kusoo ogaado god farxaddayda inay iga hallowdo ilaahay ma qoreeyo waxaan soo xaqiijiyey statitic waxa la yiraahdo ama isku celcelis waxa la yiraahdo afrage aan soo xisaabsada aniga xasan sheekh maxamuud maalintuu soo baxayey wuxuu helay 85 cod farmaajana wuxuu helay 75 cod iyadoo xasan sheekh lala dagaalsanyay oo layska dhicirayaana farmaajo loo jabo beddelkeedii caawa dhacday intuu caawa helay ninka cunsuriga ahaa oo maalintii farmaajo uu ku darsaday soo qoray wadanka wuxuu ku badbaaday wadanka baarlamaanku wadanku waa badbaadiyey maadaama maxaa cabdullaahi farmaajo laba sano lagu daray ninkii soo qoray oo qabiilada caayayaha wiye caaway dhulka u go-ay intuu helay ma dhaafaayo sababtoo ah balaag wuxuu yidhi codkayga ha loogu hiliyo aadan madoobe sanasoorna wuxuu yidhi codkayga ha loogu hiliyo ninkaa la yidhahdo aadan madoobe intii kalena oo ka yaryarka ahaado la socotana hadduu qaato xataa wuu dhaafo wuu ka tegay ku dhalay wuxuu helay 26 waxaana fadhida meesha 126 u hela waxaa fadhida meesha 242 xildhibaan way xisaabsanaayeen kooramka o dhan ayay xisaabsanaa codka hadduu helo sarensor iyo codka hadduu helo ninka la yidhaahda black waa 126 cod because 74 iyo 33 isuu kay dar war ku riix lugta caawa soya caawa wadankii gumaysigii uu ka baxa wuxuu ka baxay nimankii jahliga ah ka baxa nimankii qoraallada aan ka fiirsanayn oo iska soo qorayuu ka baxa nimankii wuxuu ka baxay ii sheeg oo hosha u waday nimankii ciidamada baarlamaanka hordhigayay oo ilaa maantay caawa saacaddaa soo gaarsiiyey inay caawa ayagoon saxuuran ayagoon afurin ay hool ku jiraan nimanka soo gaarsiiya wadanka ka badbaada caawa nimanka 12 maantoo dhan booliska jidadka ula taagnaa oo celinayay oo ciidankii lagu talagalay inay maantay ay ammaankooda sugaan iyo golihii shacabka oo sharciga ugu sarreeya ah ammaankooda inay sugaan maantoo dhan ugu haljabay baabuur tignika oo khadiijo diir iyo life inta kasoo gasha baabuurkeeda dhexdeeda ay daaqadda bilood brofka intay ka xirata tiri war naga taga waa kuwaana waana la handadaya meesha horaan taagana waa lay handadaya life ay uga soo jirta maanta mobeelkeeda waa fiirsanaya cagta idin dhalay waxaa tihin dad jira waa soo ogaado godan kusoo ogaada caawa ninkii odaga ahaa bustaa la huwiyey filada telefishinka suu u fiirsanaya dhiikaraa ku kacaa la yidhi asagoo qandhan a sariirtii la geeyay gurigiisa labada lugooda saasta laysugu saaro meel jiifaa naxdiinkuu naxay because waxaa laga dhaadhicyay maxaa cabdullahi farmaajo 120 ka badana kusoo baxaysaa waxaan kuu haynaa codadkii ugu badnaa waxaan kuu haynaa ninkan wuxuu kusoo baxayaa lafta garen iyo been iyo bakti lacagta adduunkan bixinna nimanka iswata sheekh aadan madoobe iyo ninkan la yiraahdo isheg black iyo ninkan la yiraahdo sarensor hal ninaa wata oo mucaarada oo niisa muxuu ahaa nimankan nimanka jufadiisa hal nin oo mucaaradaha wata oo hay-adaha u shaqeeyo mucaarada isagay lafta gareenna ishayaan waa la ogyahay ninka wata hal ninaa wata ninaa lacagta ka wada dhiibayay laakiin sida kale oon ogahay
آدم مدوبة وحا وتهوي ودن شيخ شريفة وتحتها هوي ودن وتا آدم مدوبة كدري كدري آدم مدوبة كدري كدري عتكا عاو محاسفة عرو دقيس مولي انت عن دورشة دقيس تبع نرشي دي مدقيسين نرشي دي دورشة مدقيسين انت تيع تمركي لغا غير مدقيسين هدر تنوي صعوتا لكن وحان اوغا هواي كاسي هردع يا همبليلا وصو حساب صددي سنا وصو حساب صددي هدي سيحل دبانو ان معناها ايشيك ايسا أي قبيل قادين أو سمالك ما أدايان ما أدايان كواس عرضة إي قبيل مركي هوري وعضين لهايان مركي هوري وعضين لهايان ما أدايان لوكت كريح كريح وحان رباح اللبان كعاو إنا أشيغو بدبادي ودن كاقا وحاكا بدبادي سانكي ما تولي جيدك كوكو عيني وحاكا بدبادي سانكي عيدن كوكو بوتينا يشكي وكو قلي وحاكا بدبادي سانكا أديك شكي وكو قلي إني حبضو نعيسا أكبقيس إلا أيان تانونا وحاكب بتبادسة نكه هوتيل هذا كلب حي نمك يقول ميل جار كاي لود دورته هوتيل هذا كحيرني كبت بعد ودنك وحاكب بتبادسة نمن أو حجرد عين أرض اللي يرى أو علاشة وحكم مغلة أو شجرة أو لودي بدور النمدي إن قعنت اللوجري كبت بادي وحاك ودنك وها كتا دت حركصة أو عقل لو ميسان لي أو حبت كريدين ودنك ده حريص ود ودنك كوهك كوهك حلي بان كوهك موبايل هذا حس تاينا ماشان كفير سنة صار لي عكرت وهي اللي ودنك هذا نفط هذا أهيلي، أديك أمان كاج أهيلي، أديك أمان كاج أهيلي دكتاتر شيء مركع عد كاج سيسد، وكديليا، وكديليا، أمان كاج عنكم ما تشلو، أديك أهلس كتيرة، مركو ضنت هذا كاجارو، دكتاتر انتوكو استعماله أديك كديليا مركع مالتها كأرك تدو ورات، نك عن كديلين أو كوراتينيا أو كرصع دارو حلبانو دارو دارو، قد يشدي الشك وين كقبة، إنك استيسرك ركتو. ومبدأ أدكتها اللي يرشك وينا كقبل لكن عاو مركي لشرتي إيشيك بلاقي إنك اللي يرسل زور أو يترعودكي نمدوبة وهي اللي يعانوك أسكد داية قد يشو أول واه ماقي تيرا ماقي ما يعانوك سلانتاس فرحان كقال لكن دد بدن يوقفتها مارك تقوها دد بدن يوقفت إذن دالي إذن دالي اللوك تكون ريح الله عاو محان قولي سن هدي عاوي آنك قولي سنو أو مآذن مدوبة وسكور كاس ديقو واكو داية محان عبد الله فرماتشو كده أروح أصغر وفهم كرا مع عبد الله فرماتش اللي بقى بشينا أوبر ويسناي هدي عاو اللي أصابه نكال يرا هذا عبد النور أصابه مدح ويهسا وحس كده دعنا وكوب بنانك ونصاب يمينيا لكن هدو عبد الله غطن تنكاس مع عبد الله فرماتش وحشرك اللي إبان دورة وتناسلي أنا قا وطن كسومالي أنا وتناسلي ما دابع قبض لي أركي مدح وين التناسلان نقطة وكسي هرد عيا وكسي هرنا عيا وفير صدق بكوز ميرو اسكو صعيبة يما يالو أساقا ووتشي اسكو قبي واسباب باش حل بان ندينا أغلي في عانو كسو نادع شي سفي عانو غلصو هاللي حل بان ندي عريسنا أيوكو دادك السلامة يا عاونا فير سنة يكلنا تشيسيو أو مرحبا ودا يما هاد صلاة يس السلامة يا أوتشي دو أو مرحبين يا كل اللي دقال ماشي مترين لكن عقدك أساقا أول كسو شوي ها أساقا كسو شوي كنت هاللو قادة باشو طبعيشو ماشي أسو عطا نول بو وإنو فهمها سياسة ده ماشي ده ماشي أسرعته وإنا فهمتها ما سياسة ده صاحب ماله شوكتها وحيلها دهن شوكتها إلى ده نكدقون كاس كاكتاج المحا عبد الله فرماته أو أمله يولي مدح وين أنو يهو بعشر دهن شوكتها وحيلها ده هاي صاحب تنما ماله سياسة دهن شوكتها إلى ده ماشي علك وكقدين هاي يمشي ودانتو كتير تال هذا سياسة مكان تقاند مبدأ أقول ما هي مديني وعودك على ما يساير نقل دين يدقن ود قال لي ميش وسياسه وحان سياسه وحال يرا واقيانو قف بالادك وانه شاتب بدشا ولا بدشا شاتق قيانو والسياسه وانه برتا حتى اللي اسقدليا رقي كا كاو وينو مدحورياش سو نقدا احد بدنا اسو قديو دقيقه دقيقه ارغنا يكو اسقدلاي وحا عاو دشك ايغا جيره نيكا بلاغ لي يراده نيكا وتا بلاغ نيكا لي يراده نيكا وتا عاو دشك ايغا جيره وسو حقيقي نين ان ان نن هذا ما ميو ها هذا مو تلو هذا ما مو ها أو هيدها حكومة هيدها بينما حكومة معارضة أو لفت قرن وكم من نوع ماشان اللي يراده بينما وردن إنه وطن سواء حقيقي وكل وطن سواء وطن أو نمن سوق بأيهين أو لو دارنا يا بنتي مقدسة شوقين أو لها عربة بينما ماذا عرب مقدسة يكون حد لنا وبلاغ لو دارنا اي ادم دوبا لو دارنا اي وحا لو دارنا اي سرسور صدق دوبا لو دارنا اي لي سيده اني ماقلي صابته خلدمانادي كو خريست باي دبا كوما جيرين مكان حمر جوجين كنت انا دي شيغ يا عاو كوما جيرين خلدمانادي مورده اريغا كو جيره كوما جيرين ايكو حمر جوجين اذن دالي
إذا نالي الله ضد كاسج عليا ريمر قاتي كنا ضد دجال كود الشيرة أو أيكوا نم غريه هذا سكوا تي ويا أو عيد أنا بوحان لها ضي يعني وحان ربع وحان ربع ودن كا عاو إنا إلى قرتين إنه كبد بعدي هو جام يكو حد مدح وين اللي هم لي أو عكاس لقى سوق جمي أو مدى الصومالية كوكل دنتي إنا إلى قرتين ربع عاو إنه ودن كبد بعدي ورمضان كودن بامي مايو وحل عباده ودن بيسي وحبال وحقيقي انتو ضد ونبقى جيستان عن صوت الرسالة انتو ضد نبقى جيستان صوت الرسالة ما راح نقول لباتيان صوت الرسالة شعب كي باب عن صوت الرسالة وحن صوت الرسالة ضد كي أردن أسكرتي مشارات كلا قتشر وش لبضع شباب اللي توكتو قبيل كلا قتشر وهوياتين لي لبضع شباب اللي قبيل أن أسكرتي توكتي أقول لي هوياتين أو مشارات كلا قتشر صوت حساب صدق وحن صوت حساب صدق وحول باقي حساب سناني قبليه أدوك إلهي إنك رجع وحاء أدرن رنك الدمر كمركي لقى سوق قلم أنا كهويها دان هاي وأنا قبليها أنا لقى لاي أخوان ترى إكران تهليل أنا لقى دينه أو هل مليون لمن مليون وقف كم عمله كرتج عندي هذا أو أكاديمية أو براتي أي تيجة كمبيوتر هذا براتي أو سيستم دولي هذا ما كمان كرتي أنا لقى دينه رح رق يروح ماين هو يدنا واتجيت كسي هو يس هو يدنا وحير أم بتبعدنا إنك يكويسان حقا وحنري حل دمان الله مسيري لكن ولي لا أمارك الله مهيل إنه هو جديد لا مهيل لا مهيل إنه هو جديد وإن شرع حاجة هالشاع قفك يكون ما قنتها قبل دين وإن محكمة الله صار صارا لقنا تشاي السيا إلهي إذا كيس وحنا لقدر قبل دي مادة علم قبل تقاني أو آمنه محمد عبد الله ليه تشري أو حل دمان الدا هذا مركب برلمان كده استأكتو برلمان خاص فيرنا ين وعدك أنت وعديسه أو قرآن كوك وعديسه حديثي كوك وعديسه أو إلى كتاب كهاد أقارتنا لقتش رأولي بقى رئيس الوزاره هو نوين ونوين وحل هيا وحير وحن هيا عدين إلا إيه دارتي أنا قرر إلا إيه دارتي قبلنا هو اللي دلها اللي يريها هيا هوير وأنا صوبن دقي يا day one day صوبن دقي يا هوير أستغل كرمنا عدين تي ذا رئيس الوزارة كمرت تكحسن الكلي قبيلنا هدور تكحسن عين كان حبت موسى ريدن أنت سو قرا أنت سو قرا أنا الجودة إنه حبت ريدن محا سير رابل موسى ريدن وكجل قشة نين وحوي قير صعدة إن أو إلهي جسي قالنا محا عبد الله فرماش راس وقال الله تعالى نحبت كرودن وسكس وجو جورت كردلي سير فرابل كردلي مر الله مركو ساكي مدلبع هواي أنا ذين دم أي قبيل هديك قبلها لقصوا وقالوا عرورته لقصوا وقالوا وأودمات إبرو أنا كإنت هسنا لقصوا وقالوا وحنا قالنا نقان أهان جبر هدي سوء إذا جبر يا كاسو يهدي لي رأي ترى ننا يجسوا هي أيضا أنت قال جبر الله دم مرة نكي لسودرو ميت كيس الله سوء أصلا أقول شراء قبل وق أهسي اللود لنا قناني قلنا قنا أهم سكدام مثل الجور عي الله وعي سكدام الدونك إلهي ناق وح أمهم سو قبل وح ناق هاي قديم قبل وح أمهم سو ويجي قلنا وهو يدن وناق تينا وين هذا الشيء عروشين وقاضي ونرجع قرحون أو ساس ولا لا يرجع نحيا عيه دارك ناق كدم بس هيا كدم بس قبل كدم بس طلعي طلعي قبله نقل لا يمركز سو قبله نقل لا طلعي طلعي إنك هسا عربة إنه هدنا مرة بعد ما تحويله إنتو نون نقد ودك النور رح فريشته أنا كوج أنا نودك سنة جو أنا كنودك سنة وح أم ح عبد الله فرماش ودك هدوك صلابته إن أنا قعدت إسلك قل أما هات كذا ودك سيف عن هوا قف صدق ودورك هلا جقله أما ما ركت إيش يعني أما ما ركت ودك هلا جعيش صابته إنه جام يكو حيد اللي اسمه هالينكره نن إذا ما دي سومالية قاب قبيل واستعمال اللي اسمه هالينكره نن إذا ما دي كل سوء أيه كتاب إلهي إن تمر إذا ما دي قبيل وكل سوء أيه المعركتي إن إيش يعني لا لا مش شقين كرو إلهي سبحانه وتعالى هنلاقي قرط مص يقولوا إنه وتشروا هاي أبس أو أها عاوي وحان صوفي لنا إنا وصوه بنا إلى الدبال دقة هذا المذوب وقدومية بارلمانك وقدومية بارلمانك هذا المذوب وصوبها أنا إنك جسي هرنا عاوي وصوه حسابش نمو إنه سياسة عبارة كسو تيرانها صابتوا لمن كي كتنا سوري عضت كي مركز كسو صدر صدي هدي سبلاي يعني عنا دوفان كرئيس إيمان يا هذا المذوب واحد قدومية بارلمانك قدومية كحجين يوحي ربع النقدين وحا حكومة بارلمانك قدومية حكومة وكلا درا دور يتمن برو يرا أرض إسكام مغنادة بلو فصح أدرا لابد بلو دو فصح أدرا حرق أوضان وكرنجة كرا قدومية وسيدي مرسل وكسمي إنكستو هذا المذوب النو الدنيا وياهي أو بارلمان كاد كور سوقبتي مدح وينكم من الجار أنا سوقبتي وأجا هذا المذوب وصو شقي أيضا الله قرحيه يا بارلمانك قد بديه سردو جيسنشري
ودهاي إنما كان شباب كبرافون كعيال كسان كأسوا مرنا يو كهرت نادي سكوك الحنية أن مالا كجلنا لعنة وح بدنا ودنا كأسوا قبته لكن ويلك يركا لورد يو عسرجة أو أرد يو لفت جرام وته وح ودنا ككوج يا ملا وعسري عسروي نكي كسوا قري إن برتي سفيسبوك أما أنت إن لو قدر يفرماشو إن ودنا كمان تبت بعد وكبت بعد موريان وكبت بعد أو ولي ما قبيلة توسو عاية أو ربع وح ربع عاو أنتو اللي ما قاطين ونرح فريست حمر حلمان توقع أبوها لك قدومية برلمان وانتقع تور ربع عمر من نور دحفريش سي بي بي وكعدة عاوها كل لي محمد عبدي عبدي لبع عبدي هذا وضطاء كل لي سي بي بي ما سوق لك التعاو أول ما ماشى الحوق ان كويس ان هدينا لقى بضي هدام بضي النبي أنا كو سيب بضي نلاما ضد كاساس ولك عيناها كويرينيو ولك عينا وشرف يعيسي هذه قبل دنتين وأرجع إلى يوتيوب كان أو حلو أنت دمج ديو كصياع يا شمال نوري صياع هالكاس يعني ترى لايف كوال اللي يري هالكان ولا غيري شقيست هالكاس هذا شقيست قوش هو جارني هدف كان هو جارني دور الدمج هو جارني نمكي موريان تها واسكت عني وحيرا نهر وين كعيان ودن كدو عا ولا داريو برسو بحدي رجعت تدرت برسو بحدي لا داريو een ninka gudoomiyaha noqoshin aadan madoba hadii caawa la dhaariyo markuu gudoomiyaha ku soo baxay asaga soo baxay hadii la dhaariyo asaga madaxweyne ku siisima ah intii madaxweyne laga soo dhisay wadanka dastuurkiisa sharciyiisa maalin waraaqda mu farmaato soo qoray arki maysiin idan dhalay asaga wadanka si xukuma wadanka qalqalkii uu ka bax dhibaatooyii siyaasadda uu ka bax een sidii nimankii oo waxay rabaan iska soo qori jiray uu ka dhamaanaya wadanka edaba yeelanaya إذن دلي موسى محمد إذن دلي حمر حبرتها أسكالها حمر حبرتها ما أسكالو إلي حبرتها أسكالها شنقاني يكون الشيء هوي ماشي شنقاني اللي يران أي كل الشيء وهذا شنقاني اللي أوتل أوتل عربية واتق أنا سوما شنقاني الكاسة كلها لنا صح فده تقان هوي داعونا كالإري أنت ماشي جيدا مرة هين أنت نقول عضي أبار حنا أنت نقول عضي وبيها دنان كأن عمني علاش كحر وصنان kala guurna qaarna waxay degeen mudug iyo galgaduud qaarna waxay degeen ii sheegeen bartoodii ku hareen nimanka walaalheena abgaala ayaka meesha ugu soo laaban seway taariikhdi horan hayna bartaas ku dhalanay oo xamar oo xeebtaan ku dhalanay oo jubba la yiraahdo jubba iyo meesha la yiraahdo iyo hoteelka jubba ku yaala bartaas degan odag hawiyo u ahay taariikhdi waa hayna anaku xamar ma hooyada iskaru ilay uray aniga iskara xamar dadku isla wala xamar uray siraad abdullah aadam ku salaam farmaajid allah dadku meesha ku jira jicliya gobnimada soomaaliya war waad salaamaya wixii war hoos soo kordhay oo guusha doorashadii hadda ku laabanaya codbixintii socota aadan madawo guushiisan rabaa inaan hawadaas la aado waxa noo balama waqti kale iyo is arag dambo wacan ree marqaatiga nool ما لحقك سادي سارنتي